درودی به پایان شنونده های عزیز، من با شما حقوقشناس ابران و شیرین و امروز موضوع زیاد پرمضمون رو من پیشکش شما میکنم و تا آخر گوش کنید و حقیقت رو بفهمید. دوستان محترم، همین رو قید کردنیم که این بیماری کرونا ویروس، بیماری وبای عصر در خیتای سال 2019 از ماه نوامبر دکبر سر زد و عین حال در تمام دولت این بیماری وجود داشت و به تمام دنیا پهن شد و همین را قید کردنیم که بعد سال 2020 ماه ینور در وقتی رفت آمدی بین شهروندان هر دولت ها به یکدیگر سرایت کردند و به جمهوری ازبکستان هم این بیماری رسید آمد. ماهای فوریه بود، مارس بود پیدا شد و این رهبر خیرتمند، این رهبر عاقلی که در ازبکستان عین حال پرزیدنت است، شوکت میرزیویف میرامونویچ، و تستر پیش راه این بیماری را گرفت، در حال کرانتین قطعی اعلان کرد، حتی نگذاشت که همسایه به همسایه رفت و آمد کند و دستگیری خلقش را همه طرفه کرد که خلقش اذیت نکشد و حتی سپاریدن انداز را نالاگ را به رهبران داخلدار فهمانید که از مردم طلب نکنند و حتی کمک های خوراکه به تمام مردمش کرد که آنها در خانه نشسته بودند و محتاج کمک بودند. آنها را نیز کمک کرد تا که از همون خوراکه استعمال کرده در خانه ها بشینند و به کوچه نبرایند و بیمارانی که از کرونا ویروس اذیت میکشیدند آنها را سر وقت به بیمارخانه برده همه طرفه طبابت میکردند، رایگان به پول طبابت میکردند و به مردم کوچه به کوچه ماسک یعنی نقاب تقسیم میکردند تا که آنها به نقاب نگردند و دیگران را سرایت نکنند. دوستان محترم، با همین سبب های زیاد جمهوری ازبکستان تستر از این وبا خلاص شد. عین حال در جمهوری ازبکستان این بیماری وجود دارد، اما خیلی هم کم وجود دارد، به نهایت کم وجود دارد. دوستان محترم، از 3 اپریل در تاجیکستان این بیماری قید شد و از سبب همین بیماری کرونا ویروس زیاد مردم تاجیکستان تلف یافتند، زیاد جوان و یاش از این کرونا ویروس از حیات محروم شدند. دوستان محترم، و بودن زیاد دولت هایی که دستگیری کردن تاجیکستان رو. ما در اخبارهای همون دولت ها گوش میکردیم، میخوندیم، اما ازبکستان همه طرفه همسایه بزرگی ما، همسایه که با ما همچون برادر است، نزدیک است. جمهوری ازبکستان، رهبر دولت جمهوری ازبکستان در همون شب و روز با واسطه قطاره، با واسطه پایز من بینه چه خیل کمک کرد، یعنی بیمارستان های موقتی روان کرد که تو که جمهوری تاجیکستان اذیت نکشد و مردم تاجیکستان زیاد تلفات نیاوند و از بیمارخانه، از نبودن بیمارخانه تنقیسی نکشند. بینید که این کمک را به مردم تاجیکستان کرد. غیر این دوستان محترم، جمهوری ازبکستان 8 نفر متخصص عالی درجه خود را به تاجیکستان روان کرد تا که در تاجیکستان آمده بر دولت همسایه او تاجیکستان کمک کنند، دستگیری کنند، با متخصصان طب تاجیکستان یک جایه کار و فعالیت برند. اینها هم عائله دارند، فرزند دارند، اما در آن روزهای وزنی، در آن روزهای حساس بینید که به جمهوری ما آمده کمک کردند. غیر این دوستان محترم، رهبر دولت ازبکستان من بینید همین ماشین های یاری تعجیلی سکاری پومش نو کمک کردن به تاجیکستان. همه اینها را کمک کردن که تا که تاجیکستان عزیزی ما اذیت نکشد و بیماران را در این ماشین های یاری تعجیلی سکاری پومش گرفته تستر به بیمارخانه ها برده آنها را طبابت کنند و سرایت کم شود و این وبا تستر از تاجیکستان نیست شود. دوستان محترم، برای همین هر یک انسان
дили бузург дорад ва медонад ки ба кадом роҳ яъне ба кадом тариқа ба дӯсти худ ба бародари худ ба ҳамсояи худ кӯмак кунад. мо ҳамин президенти ҷумҳурии ӯзбекистонро дар ҳақиқат фаҳмидем ки дили бузург доштааст, дӯсти ҳақиқӣ ба давлати мо будааст. мирзо турсунзодаи муҳтарам раҳматӣ зодаи қаратоғи тоҷикистон шеъре гуфта буданд: то тавони дӯстонро гум макун, дӯстони меҳрубонро гум макун. дар ҷаҳон бедӯст будан мушкил аст, мушкил осон кун, касонро гум макун. дӯстро аз дӯст ҷонам фарқ кун, дӯсти пайванди ҷонро гум макун. чашмаи илҳоми мо халқ асту бас, халқи машҳури ҷаҳонро гум макун. зиннати боғ аз гули хандон буд, мисли гул хандонлабонро гум макун. дӯст ояд гарм дар оғӯш гир, расми хуби тоҷиконро гум макун. халқи олам дӯст бо мо гаштааст, ваҳдати халқи ҷаҳонро гум макун. барои ҳамин дӯстон хоҳиш мекунам ҳамин сарҳади тоҷикистону ӯзбекистон то абад бигзор кушода бошад. умуман байни тоҷикистону ӯзбекистон сарҳад набошад. халқи тоҷики ӯзбекистон аз аввал дӯст буданд ва дӯст бимонанд. муддати солҳо бистсолаҳо сарҳад маҳкам буд. ниҳоят азияту азоби сахт кашиданд тоҷики ӯзбек. дар рафтану омадан ҳатто маргҳои наздиконро намедиданд, тӯю хурсандии наздиконро намедиданд. баъде ки кушода шуд сарҳадҳо, ниҳоят мардум хурсанд, ҳама аз роҳбари ду давлат хурсанд ва дуоҳои нек доданд. саломат бошед дӯстони муҳтарам, дӯстӣ бимонад ҷовидон. дар амони худованд бошед.